اسپیڈ میکر بلوچی۔ اگر ایشی ءَ آدرو آدرو مکن، آئی ءَ ہما اصل اوریجن آ وتارا سند در جنگ ءِ واسطہ مانے بی۔ تو ای ہمارے واسطہ الم اے ضرورت پیش کپیت کہ ہمے ونتگیں و سرپد بیتگیں معاملات و صورتحال کہ است انت، آ چاگرد ءَ گوں چے وڑا ریلیٹ کنت انت۔ یک انچیں فلسفی یے یا یک انچیں چاگردی ءِ پیداوار انت، تو بالکل یک انچیں چاگردی ءَ گوں آئی ءَ چہ رنگ ءَ ریلیٹ کن۔ منا یک چیزے یاد کئیت اور یک ایکسپیرینس پوزیشن یے است کہ من ہر دے کہ باز مردمان ترقی پسند گنداں، بلے اندرا رجعت پسند آں۔ من اے گنداں روشن خیال، بلے اندرا ڈاگمیٹک آں۔ یعنی ای رنگی یک کنٹراڈکشن زندگی ءِ تہا وتارا اصل دروشم کنگ ءَ، بلے آئی ءَ سما نہ بیت۔ من یک مثالے یاد کئیت کہ ہمے گوادر ءِ تہا ہمے رنگی است مجلسیا گوں تعلقی سنگتی ءِ نسبت ءَ منارا گوشی کہ استیں لہتے تھیٹر ءِ سنگت اتکا، آ زالبولانی حوالہ لوٹا تھیٹر بکناں، گڑا تو چوکاں وتی لوگ ءِ است زالبولاں بگوش، آ گڑا کایاں، بلے آ وتی چیز ہیل کناں تو سکاں۔ گڑا من صرف آئی ءَ یک جستے کتگا، شمئے بھی پیداک انت؟ اشی منی کایاں؟ من گوشت، نا، ہرابیں کارے بئیگ انت۔ تو ہرابیں کارے بئیگ انت، مارا و مگو۔ اگر شریں کارے بئیگ انت، تو بلے ایکسپوژر بھی ہر دگرے واسطہ۔ پدا ہمشی ما کارا ڈاکٹر عزیز صاحب ءَ گوما ریلیٹ کناں۔ ای ہمے گلی و بازار و دمگاں مختلف جاگہانی لوگ کو ہبر حال کن۔ ڈاکٹر صاحب ءِ جنک ءِ ایجوکیشن ءِ مسئلہ بیتگ، گڑا ڈاکٹر ءِ جنک ءِ ایجوکیشن ءِ مسئلہ بیتگ، آئی واسطہ اے سوال پیدا بیتگ، گڑا من وتی جنک ءَ گوادر ماڈل ہائی اسکول ءَ ببراں کہ آ بچکانی اسکول انت۔ ڈاکٹر ءَ فیصلہ کو، جنک ءَ را برت نادینت انت۔ پدا منا ڈاکٹر ہمے گپا کنت و گوشی، چہ کہ بی ترا گپا گوشاں، منا پدا اے عمل ءِ کنگ ءَ مکن پدا کیا کتا؟ پدا ہمدا گوادر ءِ یکدم پروگریسو مردمے، یکدم روشن خیالے، بارے کجام کجام ٹرمینالوجی اپلائی بکن، عام فارغ باں مردمانی دیما۔ آ منارا گوشی کہ ڈاکٹر تو وتی جنک کجا آورتا وانینگا ئے؟ اے بچک کایا ترا؟ گڑا ڈاکٹر گوشی، اے منی واسطہ مسئلہ نہ انت۔ اے منی واسطہ مسئلہ نہ انت، نہ کہ منی واسطہ جیڑہ انت۔ تو چیا اپسیٹ ئے، تو چیا ڈسٹرب ئے؟ تو گوشگ ءِ مراد اش انت، وہدے کہ تئی علم تئی عمل ءَ را آ ریفلیکٹ کنگ ءَ نہ انت، تئی عمل تئی علم ءَ را ریفلیکٹ کنگ ءَ نہ انت، ایشانی درمیان یک بلاہیں دیری است، یک بلاہیں فاصلہ است۔ ہمے کارست منی تئی چاگرد ءِ تہا مزنیں بستارے ہدابند انت۔ آ ڈاکٹر ءَ را مکن کن کہ تو وتی چک ءَ اے اسکول ءَ مئیل کہ است بوانیت۔ ڈاکٹر گوشی، نا، من ہمے اسکول ءَ وتی چک ءَ وانیناں و 2 سال ءِ کچ ءَ منی الم پرنسپل اے گپ ءَ واقف ایں و وہاب مجید صاحب اے چیز ءَ را واقف ایں کہ ڈاکٹر ءَ وتی جنک 2 سال ءَ ہمے بچکانی توک ءَ وانینت و پدا است بولان میڈیکل کالج ءَ آئی ءِ سیٹ وغیرہ بیت و مزنیں است لیولے ءَ شت۔ تو گوشگ ءِ مراد اش وہدے کہ تو ہما کوٹ ءَ را پروشتا، آ کوٹ ءِ پروشگ ءِ عمل ءِ توکا یک ایکسپٹنس تئی زالبول ءَ ہم کئیت۔ آئی ءَ را تو پریسٹیجیس لیول ءَ کہ زیرگ ءَ ئے، گڑا تئی معنویت گیشی کہ تئی وانگ و زانگ ءِ توکا اے ایکسپٹنس پوزیشن چہ حساب ءَ آتکگ و سر بیتگ۔ تو مئے گورا آ ترقی پسندیں زالبولانی معاملہ ءَ کوشن مارک انت۔ آ ترقی پسندیں مزنیں استیں، مذہبی استیں، فنڈامنٹل معاملاتانی تہا بندوکی اور مانگیشتگیں کریکٹر انت۔ تو ما گوشیں کہ آ کریکٹر زالبولانی معاملہ آ بالکل کلیئر کرسٹل بہ بیت اور سوسائٹی انٹرونشن کنگ ءِ واسطہ ضروری ہے کہ تو سوسائٹی ءِ جیڑہاں، سوسائٹی ءِ تضاداں اور سوسائٹی ءِ ہما کہ سولوشن تئی ذہن ءَ استیں، سرپدی ءَ چہ رند آئی ءَ را جوانیں رنگے ءَ بقول ئے اور آئی ءَ را ریلیٹ بکن ئے۔ باز وہدا چیز انچیں بنت کہ آ انی کنگی است، ضروری است یا اناں، آئی ءِ ٹائم فریم کجام بیت کنت۔ تو اے رنگیں عمل ءِ توکا ترا اے سوسائٹی ءَ سرپد بئیگ و چارگ و سمجھگ و پوہ بئیگ اے لازمی انت۔ تو ڈاکٹر صاحب ءِ کرا اے صورتحال ہم کئیت انت کہ آ وتی میڈیکل کہ کمیونٹی است انت، ہما کمیونٹی ءِ توکا آئی خاص قسمیں یک طبقہ ڈاکٹرانی، بلے آ ڈاکٹر عزیز ءِ شکل ءَ آ طبقہ ءَ نگیٹ کن، رو پوریاگرانی توکا، یا اے چونیں نے؟ فلسفی ءِ توکا یک چیزے است، گوشی من زبان ءَ مستریں اڑانکے استیں، مستریں مشکل و پریشانی استیں، آ روش ءِ آماچی ہٹ کر سوچ کنگ ءَ۔ آئی ءِ بعد مخالف ءَ روگ ءَ، آئی ءِ بعد مخالف ءَ روگ ءَ باز ترا پریشر بی، آ پریشر ترا مختلفیں شکل ءَ دیما کائیں۔ اود یل کن، آ رو وتی ملگ ءِ کرا نندی۔ یار، وتی ملگ ءِ کرا چیا نندگ ءَ؟ گوشی، وتی ملگ ءِ کرا ما اے واسطہ ننداں کہ اصل کریکٹر ہمیش انت۔ پدا منی ذہن ءَ یک سوالے اتکگ کہ ماہیگیرانی جیڑہ کہ چرگ ءَ انت، ماہیگیرانی ایکسپریس وے مسئلہ باں یا دگہ مسئلہ باں۔ منا یک سوالے ہر وہد است، اسٹرائیک کتا و پریشان کتا، یک روچے ما وہاب گما ایشا ڈسکس کتگا۔ تو ما ہمے سوال ءَ را وتی یک محترمیں ڈاکٹر انٹلیکچوئل ءَ را شیئر کو۔ من گو ڈاکٹر صاحب، اے ڈاکٹر نا، آ دگہ ڈاکٹر، آ بھی پروفیسر ہے۔ آئی ءَ را من شیئر کو، اچھا ڈاکٹر، اے ماہیگیرانی جیڑہ چلگ انت، شما کہ طبقاتی جدوجہد والا ہے، اے شمئے آواز منا خاص قسم ءَ اشکنگ ءَ آیگ ءَ نہ انت اور شما فرنٹ ءَ موجود نہ انت۔ ایشی وجہ بیت کہ ما اے مفروضہ ءَ قائم کناں یا کسے انٹلیکچوئل ڈسکورس ءَ قائم کنگ ءِ واسطہ۔ تو ما اے مفروضہ ءَ قائم کناں، سو بیت کہ اے مسئلہ بھی گو شما، شما لوٹے اول سرا ماہیگیر درو ہلاس بو۔ ماہیگیر کہ ہلاس بو، آئین جاگہ بلائیں بلائیں فیکٹری، صنعت وغیرہ اے پیدا باں۔ اے کہ پیدا باں، ایشی توکا یک مزدورے کئیت، ٹپ ءُ پٹنگ ءَ کئیت، لیبر ڈیفینیشن ءَ کئیت۔ ماہیگیر لیبر ڈیفینیشن ءَ نہ، ہما کہ بالکل کہ کلاسیکل ڈیفینیشن مارکسی فلسفی ہے، آ فٹنگ ءِ توکا نہ، چہ کہ آ چاگرد معاملات صورتحال نہیں ہے۔ البتہ ادا یک نقطہ کہ ایکسپلائٹیشن ہے، ایکسپلائٹیشن ہے۔ آ ڈاکٹر صاحب ءَ را ما ہمے گپ ءَ را کو کہ بیت کن اے کہ بھی مزدور پیدا بی، مزدور ءِ اگینسٹ ءَ یک سرمایہ دارے بی۔ سرمایہ دار و مزدور ءِ درمیان ءَ کہ کانفلکٹ بی، گڑا طبقاتی جدوجہد والا نی انٹرونشن کن۔ گڑا ہا سنگتا را ما سینئر ساتھی ءَ را گوشاں، گڑا تئی کرا صورتحال چی انت؟ منا گوشی، تو پھر آ گوں من چاراں، وتی گروپ ءَ چہ مارا کشتے کہ ما اے سوال ءَ را ایر کنگ ءَ کہ سوال آئی ءِ ذہن ءَ چہ ہٹ کر ما اے سوچ کنگ ءَ۔ بلے بیا ڈاکٹر ءَ گوں اے گپ ءَ کناں، ڈاکٹر گوشی کہ بھئی ایکسپلائٹیشن بیگ ءَ انت۔ ایکسپلائٹیشن ءِ بنیاد ءَ مارا ماہیگیرانی توکا انٹرونشن کنگی انت۔ وتی ہما کلاس کہ است انت، آئی ءَ را ریجیکٹ کن اور اے کلاس ءِ توکا برو، آئی ءِ ٹرانسفارمیشن ءِ عمل ءِ توکا وتی ہمے سرپدی و وتی استیں زانشت ءَ را کارمرز بکن تاکہ امپاور بہ بی، اے اصل تشخص ءِ تابع ہے۔ تو اے بنیاد ءَ اے سوال آئی کرا تکانسری ءِ صورت ءَ نہ گیت، بلے آ ترقی پسند ءِ کرا اے تکانسری ءِ وجہ اے بی کہ منا پدا اے سما بی کہ یار اے ترقی پسند یک دگرا چکا دگری دار انت۔ و ہمے فلسفی ءِ سرپدی ءِ حوالہ ءَ چکا است نابودی ءِ سما کناں۔ من انیگیں زمانگ ءَ ٹیری ایگلٹن ءَ واناں یا ہیلن ووڈز ءَ واناں یا ٹیل گرانٹس ءَ واناں، بالکل چٹ صورتحال اے رنگ ءَ نہ انت کہ لہتے ڈوگمیٹک کہ ہما کہ پروگریسو کہ استاں، آیانی کرا اے تناظر انت۔ بلے بیا ڈاکٹر عزیز صاحب اے صورتحال ءَ اے رنگ ءَ گندے۔ ڈاکٹر عزیز صاحب اے تناظر ءَ اے رنگ ءَ زیرگائیں و پیداگیں۔ تو گوشگ ءِ مراد اش انت، اے ہما کارست انت، اے کارست یک روایتی معاشرہ ءِ پیداوار انت۔ آئی ءِ وانگ و زانگ ءِ سفر وت یک بلائیں المیہ ئے کہ یک استیں دریاوردی ءِ فیملی ءَ چہ پیدا بیت، رودیت، وانگ ءَ استیں دلمانگی کن۔ دومی جماعت ءَ رسیت، زر ءِ استیں مشکل و پریشانی ءِ آماچ بیت۔ تو مختلفیں حوالہ دبئی ءَ روت انت کہ ما وراں وتی ما لوگ ءِ استیں مردمانی کاری ءَ کایاں۔ اودا روت، اودا وتی غلامی ءِ سما کن کہ لیکن ہجرت مت کرنا، ایک شعر است کہ کمال جمیل صاحب ہے۔ دیکھ نہ سارے وطن میں لیکن ہجرت مت کرنا، ٹائپ شعر یا مجھے لینا ہے، ڈاکٹر صاحب معلوم بھی۔ تو گوشگ ءِ مراد اش انت، روت اودا آئی ءَ وتی سما بی کہ من چکا استیں غلام قومی اور غلامی ءِ سما ہر وہد ءَ ترا دومی ملک و دمگا کہ رئے، ترا ایشی فیلنگز بیا، پدا واتر کن کئے۔ پدا ہمے جیڑہ کئیت کہ پدا ریجوائن کن وتی ایجوکیشن ءَ، مختلفیں سنگتانی، مختلفیں دوستانی وجہ ءَ۔ رو دکانی ءَ استیں، پان والا ءِ دکانی ءَ نندی تو وتی وانگی استیں ضرورتاں پورو کن۔ رو ایز اے سیلز مین استیں، درمان ءِ استیں سلسلہ ءَ داری۔ رو یک انچیں کمپنی ءَ کار کن کہ استیں آئی ءَ کسانیں اسے داؤد روپے اسے اعزازی ءَ تاکہ چیزا کور بکن۔ یعنی کہ آ مرد اے دراہیں تکانسری ءِ باوجود آ وتی پولیٹیکل ایکٹیویزم ہم کنگ ءَ انت، آ وتی ایجوکیشن ہم بندوک انت، آئی ءِ ذہن ءَ اے وابستگی ہم کئیت کہ منا وتی یک راجی ءِ تعمیر کنگ ءِ واستہ ایکسٹریم لائن ءَ را استیں ایکسپٹ کنگی نہ انت۔ ریشنل بنیاد ءَ چیز چارگی انت، کریٹیکل تھنکنگ ءِ بنیاد ءَ چیز چارگی انت اور ٹرانزیشن فیز ءِ بنیاد ءَ چیز برگی انت۔ اور ہمے ٹرانزیشن فیز ءِ بنیاد ءَ برگ ءِ واستہ اے لازم بیت کہ تو کردار سازی بکن، ذہن سازی بکن، رجحان سازی بکن، پدا مومنٹم تشکیل بدے۔ آئی ءَ رند وتی آبجیکٹیواں استیں ڈیزائن بکن، سوسائٹی ءَ را ٹرانسفارم بکن۔ تو باز وہد ءَ اے بی کہ ترا ہمے رنگیں کالج تو ہمے رنگیں مردم نہ رسیت، بلے تو پدا انچیں ہم جاگہے ءَ وتا ایڈجسٹ کنگ ءِ جہد ءَ کن ئے کہ تو باز وہد ءَ وت بھی استیں اپسیٹ بئے اور مسفٹ ہم بئے۔ تو دانکہ رنگیں مردمے سوشلسٹ مائنڈ سیٹ ءِ مردمے بی، کمیونسٹ مائنڈ سیٹ ءِ مردمے بی، آ پدا کئیت اے رنگیں چاگردے ءَ ہمائیں جست کنت، ڈاکٹر صاحب، تو سوشلسٹ ئے، تو طبقاتی جدوجہد ءَ گوں بیسہ داروکیں مردمے ئے، تو یک ملغوبہ پارٹی جوائن کتگ؟ ڈاکٹر گوشی، ما صرف اے خاطر ءَ کتگ کہ جبر ءِ خلاف کنگ ءَ، جبر ءِ۔ تو جبر ءَ مذمت کنگ ءَ، جبر ءِ مذمتی عمل ءِ بنیاد ءَ ما یکو کنیکٹ آں۔ بلے آ چیز ءَ من تقاضا کنگ ءَ، لوٹ کنگ ءَ، آ لوٹ منی استیں ادا گندگ نہ بنت۔ آ چیزاں من سوچ کنگ ءَ، آ سوچ ءِ محور منا استیں درا بیگ ءَ نہ انت۔ تو ہمے رنگ ءَ ڈی پولیٹیسائز عمل مختلف شکل ءَ، چاہے این جی او سٹرکچر ءِ شکل ءَ بہ بیت، چاہے ادا استیں اسٹیبلشمنٹ ءِ شکل ءَ بہ بیت، ہر دو پہلو ءَ کہ ہمے غیر سیاسی عمل ءَ را ودینگ ءِ، سوسائٹی ءَ را استیں یہ فیبریکیشن ءَ را پروشگ ءِ، اے عمل ءِ خلاف ءَ ڈاکٹر عزیز صاحب آ وتی ہمے ویژن، مشن و فکر و کمٹمنٹ ءِ بنیاد ءَ دیما کنزیت و روت۔ آئی ءَ را استیں اے دیما کنت کہ ڈارک فورسز آ وتی منطق ءِ استیں حساب ءَ پیلو مہ بنت۔ تو اے وڑیں مشکلیں حالات ءِ توکا آ چاہے کوئٹہ ءِ توکا استیں اسکرپٹ رائٹنگ بکن یا ٹرانسلیشن بکن تاکہ وتی ایجوکیشن ءَ کور بکن، دومی ءِ دیما استیں آ رقم مہ بیت کہ آ وتی فکر ءَ چہ معذور بہ بیت۔ تو گوشگ ءِ مراد اش انت کہ وتی فکر ءِ گوما وابستگی ءِ بنیاد ءَ زندگی کنگ اور آئی ءَ را پدا ساڑا کنگ اور آئی ءَ را چینلائز کنگ، آئی ءَ را دومی زندگی ءَ گوں کنیکٹ کنگ کہ ادا موجودیں ہستی ہستاں، آیاں گوں کنیکٹ کنگ، اے مزنیں استیں جہدے، مزنیں جفائے، مزنیں استیں مشکلے و مزنیں اوپارے۔ اور اے رنگیں اوپار کشی کارست کہ منی کہ چاگرد ءَ بنت انت۔ اور چیزانا عقل و منطق ءِ بنیاد ءَ اسے چارگ ءِ سنچ کہ دارنت انت، گڑا آیانی واسطہ سوسائٹی ہم باز وقت ءَ کوشچن مارک بیت۔ منا گوادر ءِ تاریخ کہ اے نزدیک تاریخ است انت، ادا باز چیز آئیڈیلائز بیتگ۔ موقع پرستی خوبصورتی بنتا، موقع پرستی خوبصورتی بنتا، سماجی چالاکی گٹس بنتا، کہ نہ تو گٹس لے۔ ارے، یہ سماجی چالاکی ہے، چالاکی تو سمجھ مارو نہ بھی، وہ شارٹ ٹرم کم فائدہ رسی چیا چی۔ ڈاکٹر عزیز صاحب ایشی ءَ نگیٹ کن، سماجی چالاکی ءَ نگیٹ کن، موقع پرستی ءَ نگیٹ کن، جاہ پرستی ءَ نگیٹ کن۔ یک دروریں مثالے کہ اختر مینگل ءِ اولی بی این پی ءِ استیں عملداری ءِ توکا وہدے کہ چیف منسٹر پوزیشن ءَ کئیت انت، ڈاکٹر عزیز لگتا ایم او این، مرتا ایم او این۔ مرد لگتا ایم او این، میڈیکل آفیسر، پدا لڈتا شتا ایم او این۔ اودا چی حال کئیت کہ ڈاکٹر مئے جوانیں و کمیٹڈ سنگتے، گڑا چیا گوادر ڈی ایچ او مہ بیت؟ ڈاکٹر ءَ چی حال کناں؟ ڈاکٹر گوشی، منا چی سینئر ڈاکٹر نذیر انت، ہمائی ءَ بکن، منا مکن۔ یا چون وتا کسے سیکریفائی کن؟ وتی وجود ءَ، وتی ہستی ءَ، وتی ہما اپرچونیٹی ءَ کہ مردم وتے آرگ ءِ واستہ چونیں ہنر و ہیلہ ساز انت۔ ایشی ءَ ہم دگہ نیمے بچار، گوادر ءَ ازا یک کئیت مردم زانت کہ استی کجا نیت ءَ آتکگ و کجا نیت ءَ روت۔ پلان، شارٹ کٹ، پیسہ، عیش، اے دائم موجودگی ءَ ڈاکٹر ءِ کرا دو چار مردم نشتہ نبا کنے۔ اے کنگی نہ انت۔ اور آسرانی ہوٹل ءِ سرا پارٹی والا سانسر جنوکائی کناں، پلیٹ جنوکائی کناں۔ ازا یک پارٹی یک دومی انچو انگیج انت، آ مردم حیران انت کہ پارٹی ہم یک اندر پارٹی انت کہ ایران کا پورا جا رہا ہے۔ اے ٹائپ کریکٹر کئے، آئے گپا مکن کن، اے مکن، کیڈر ضائع بی، کیڈر ضائع بی، کیڈر ضائع بیگ، بلوچ ضائع بیگ، بلوچ ضائع بیگ، بلوچ چاگرد ضائع بیگ، بلوچ چاگرد ضائع بیگ، بلوچ میں کسانوکی کپی چنڈی انسٹیٹیوشن استا، آیانی تباہ بیگ۔ اور مردمانی توکا پدا ہما گلٹی ہم فیل بیگ، اے قدرت ہم برو۔ اور مردم پدا اے درجہ توکا بیاینت، خاص کر کسیا گرامچی ونتا، انٹونیو گرامچی، اٹالین اسکالر، تو باز تکلیفی زندگی گوازینتی، لڈتا۔ آ گوشی ہمیں کہ لاتعلقی است، یعنی فلسفی توکا یک بنیادی نقطے لاتعلقی۔ اے لاتعلقی باز خطرناک ہے۔ نبا کنے کہ لاتعلقی آ گوں وتی زمین ءَ پیدا کنے، وتی کیڈر ءَ پیدا کنے، وتی اے دگہ معاملات ءَ ہم پیدا کنے۔ ایشی ءَ استیں ہر تم کوشش بکن کہ لاتعلقی ودی مہ بیت، تو استیں جوانیں رنگے ءَ یک کم دراج کش مہ بیت۔ ڈاکٹر لاتعلقی ہلاس کنگ ءِ حوالہ مختلف سطح استیں، انٹلیکچوئل انٹریکشن، آ چاہے پکنک ءِ شکل ءَ بہ، آ چاہے ماسٹر رمضان ءِ لوگ ءَ استیں فلمی ءِ چارگ ءِ شکل ءَ بہ، آ چاہے واجہ ءَ استیں بیٹھک ءَ کم نندگ ءُ گندگ ءِ حساب ءَ بہ۔ تو ایشی ءَ برج کنگ ءِ حوالہ مختلف طریقہ انسٹال کتگ ءُ استیں چیزاں وضع کنگ ءِ جہد کتگ۔ تو اے جہد کنگ ءِ عمل ءِ توکا مارا البتہ اے چیز ءِ پریشانی بی کہ مردم مئے گورا کہ بنت، من گوستگیں روچ ءَ یک کارستے ءِ سرا باوست کنگ ءَ اتیں کہ اے کارست ءِ ایکسٹینشن بیتگ کہ قدیر صاحب واقف ہے، اے کارست ءِ ایکسٹینشن بیتگ، اے کارست ءِ ریپیٹیشن بیگ ءَ، اے کارست اوشت ءِ آماچ ہے یا اے کارست ءَ گوں لاتعلقی ہے۔ اے رنگ ءَ ما است یک چیزے ودی کتگ کہ اے سمجھگ ءِ واستہ ما چارگتا اور سوچ کتا کہ اے مردمارا ما چے رنگ ءَ است آئی ءِ تعریف ءِ قدر بکنیں، آئی ءِ انویسٹمنٹ بکنیں۔ چیا کہ من تو ہمے چاگرد ءَ کہ دیم پہ دیم ایں، اے چاگرد گوں تو بازیں سوال کنت اور باز انچیں ہم استاں کہ منی وتی چاگرد ءِ تہا آ باز خوبصورت انت، بلے وہدے کہ اشاناں تو انٹرپریٹ کنگ ءَ لگ ئے، آ باز خطرناک ءُ بدنما انت۔ ہسٹری میکر بلوچی۔ ثقافتی چیز بہ بنت کہ من تو پاک۔